گوللری ده دوزسز دوزلسینلر. قارداش، بیر آز دؤزون. قوی او بیزیمکیلر گلسین، گلیریک اورا دا. بیز گلیریک مسجده، واختیندا دا گله‌جه‌ییک مسجده. خوب، گلیریک مسجده ده، سیز اجازه وئرین، قویون گلسین. یا دا گلیب بورادا بوشونا یئر وئرمه‌یین. اجازه وئرین، گلسین، نه؟ آقا، بوشونا تشنج ایجاد ائدیرسن. بورادا نییه وئریرسن؟ آقا، مجوز من بورادا، من بورادا.